أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى سورة عبس نازل شوی دی پس سورة النجم نا سورة السفراء سورة الأعمى او سورة الصاخة دا نمونه متعددونه مفسرینو نقل کړی دی. فضائل د دې صورت تفسیر ثعلبی هغه موضوع من غلط حدیث نقل کړی دی چا چې دا ولوستو راځي به پرس د قیامت باندې مخ په دغه خندیدونکې به وي خوشحاله به وي بړکېدونکې به وي. علامه خفاجی لګي دا روایت من غلط دی دا حدیث من غلط دی وي. عوامر په دې صورت کې امر پدې کې یو دې نواحی پکې مذکور نه دي. صفات فعلیه پدې کې یو ول ذکر دي. اسماء حسنا پکې ذکر نه دي لکه د سورۃ المرسلات غونده الدم نشته دلدم نشته. رب د دې سورۃ درستو سورۃ سره په مختلفو طریقو باندې دي. اولا طریقہ دادا اغه صورت کې تخویف دنیوی او د پاره د منکرینو واقعیا د فرعون پیش کړه وکتا هو تیات شي. دی سورج کې دی صورت کې منکرینو تسخ زجر ور گئی ها رټی سخت رټنه ور گئی. دویمه طریقہ در بدادا اغه صورت کې د دوو فریقونو د دوو ډلو ذکر شو فریقینو. دی صورت کې دل تک ام داغی ذکر گئی فرق داغی ڈلو ذکر کی پہ اعتبار دا فیدے دا غسترو دا قرآن نا چاہیے دا قرآن نا سنگ پیدا لی و سوک مخالفت کی دا قرآن اور دا دی فرق با بیانی پرز دا قیامت دوڑ مخونوں کے با فرق یا و پڑکی گی بل و تک توریم. درہما طریقہ دا رب دادا مخ کی صورت کے نم دا قیامت اطعمت الکبرا ذکرو چداغی اثر با بجب و پٹھول بدن باندی اطعمت الکبرا دا دی صورت کے دا قیامت بل نم ذکر گی اصاخا چداغی اثر با پا غگونو باندی کی گی غگونو بکنون کی غگونو بکنن کار با سر پریدی دو میو تیز گلز بوشی. سلورم رب دادا ما قبل کے دلائل مختصرو مکہ کی صورت کے دل دا دلائل پا بسط پا تفصیل سر بیان نہیں خواہ. سورۃ النازعات کے ذکر کرو انتو مشد خلقنا من سما آیا تاسو پا جوڑخ کے سخت ہے تاسو جوڑا ول ڈیر گران دی کنا آسمان. سورۃ عبس کی بھی تاسو خمڑا منگ پیدا کلے ہیں من نطفت اندہ نطفے نام التیم ویلو گیا گانے مونگ پیدا کردی دی متاع لکم ولین عامکم دل دسورت عباسکیم وی متاع لکم ولین عامکم فاکحتم و ابا دا ذکر بو کی گنا گیا گانے میں بھی اللہ رشتی دی. سورت النازعات کے ذکر کرو اخرج منها ماءها و مرعاها رباسی دی اللہ پا دغی عبود دیزم کے نا اللہ روبا سے دغز میں کہنا عبود دے ہو گیا گانے دے دلتے ہوئی انا سببنا الماء سبا سنگ را بیولی دے منگو بو پڑے را بیولوم. سورت النازعات کے جہنم تذکر شیو ہوا چدا جہیم ددغی غائبینو ٹھکانا دا گنا فین الجہیم ہی الماء وا دل داغی دا جہنم یانو دا مہونو ذکر کی وجوہ یوم ایدن علیہا غبرام مخ کے دا جنت ذکر شے وچ جنت دا دینکانو ٹھکانا دا متقیانو دل دا داغی دا مخونو ذکر کی وجوہ یوم ایزم مصفرہ مخ کے دا انذار ذکر شے وچ نبی تا قیامت نا یرا ورگے یرا ورگا ان کے انما انت منذر من یخشاہا سوچے دین یری گی ندل تا کہ دا داغی حل کو حالت ذکر کی چھے غیر انذار نفید آخلیم
افید واغستہ داود صورت سدا داود صورت مومنانو کافرانو پمینس کے دا فرق ظہور اخکار کے دل اثبات الفرق بین الفریقین فرق صاحب طلب دا دو فریق امینس کے پرز دا قیامت داغی دا مخون جدا والے آگے اوصاف ب ذکر کی چ مخون بدی بیلی گی آخرت کے رنگن بے بدلی گی اب خوشحالی بل بخفئی بل بپڑکی گی بل بتکتوری رگ چدی دواڑوں کے فرق ہو دی قرآن سر معاملہ دنیا کے جدا جدا کولا یو ڈلے مانو بلے نہ مانو ماخذ دا داوے 34 آیت تھا خلاصہ دا صورت اول توصیف دا نبی صلی اللہ علیہ وسلم کی مدح دا نبی بیانی مدح ستائے نہ خا مدح النبی تو آیا سائن عقید نبی سلم چگا پداوت باندھے سمر حیرس کی سمر تیزی کی دو گورا اب سو طلّہ انجا علام اول ادویمایت کے خام چ نبی سلم دعوت و تبلیغ کی سمر حیرس کو چلے کفار و دعوت ور کی اور آگ اٹھم دا سے کار انشی کافر پاگی بد گنی آگا دا مد حقید آغا خواہ بیا تعلیم دا ادب خودن کی دا ادب نبی سلم تا دا دعوت یا ادب و تخی چگورا دا منیب او دا عانید پمینس کے فرق کوا چو سڑے شوق لری ایمان ترقی غوال استانا ناغا تا دیرا توجہ کوا کم چے عنادی دی کنے دا قرآن دشمن دستا دشمن دے پریدا و دے دا درم آیت نوالی لسم پورے با دے ذکر کی گی خواہ دا تفصیلی ترغیب دے قرآن تا بلا اختصاص احد اچھا تبا سپیشل سے درس و دعوت نور کے بس ہر چاہتا تھا بیا نوا پنزو طریقو سرا یولسم آیت نوالش پاڑسم پورے کل آئین نہا تذکرا فمن شاء بد چا چھ خوخشی ردے اند نصیحت والی کاغا مالداری کا غریبی کا غرسو کی بیا زجر دے زجر شدید دے منکرین دبا استاد لس احوال بداغی بیانی 17 آیت نو والے 23 پورے قتل الانسان ما اکفر من ای شیء خلقا 17 نہ 23 پورے ہاں بیا لس دلائل عقلیہ لس انعامات متویل شے اگر وہ بیانی لس دلائل عقلیہ دی دا خوراک سر متعلق طعام سر متعلق ہاں دا 24 نزیب 32 آیت پورے مسلسل چلی گیا اول دلیل اغلی 24-25 آیت کے دن نبوائیو انشاءاللہ دویم بیا 26 پکشتم آیت کے دے التونواناتو کی بوائیو خواہ درم بیا فانبتنا فی حبم وعین با 27 کے دے بیا دو دلائل اغلیہ صدورم و پنزم دا 28 آیت کی دی شپاگم اوم دو نور چلی دو نور نعامات دلیل اغلیہ 29 آیت کی دی اتم دلیل اقلی پا دیرشم آیت کے دے یہو دلیل لیلتا بیادو نور دلائل چلی 31-32 آیت کی دی خام تخویف اخروی بیاور کی پا ذکر دا احوال دا قیامت دا قیامت دروز حالات با بیانی پا 500 طریقوں سر خام آدھے کے با فرق کی پا مند فریقینوں کے دو ڈل کے با فرق کی دا گی دا مخون فرق با کی یولا با تخویف ورکی بلہ بشارت ورکی خام فیضا جات سواخ خان پر شروع کی گئی کہ نا 33 نہ 42 پورے صورت تر آخر پورے خام امتیازات ہو لکھے بیا پاتشی بیگام پاتشو اب بلش پم پاتشو واقعہ دا اعما دلتا کے ذکر دا بل صورت کے نشتا اول اللہ سوایتونو کے دلوند سڑی صحابی عبداللہ ابن ام مکتوم دو ام امتیاز دا دے دے کہ ذکر دے تربیت دا انسان دا غدا پالنے 18 نوالے 32 بورے جدے دے سنگا پالم دنیا کے فلین دور الانسان الہ تعامی ہی اغدا یادین دا قیامت نم اسواخا دی صورت کے ذکر دے 33 آیت کے دا قیامت پرز دخل کو دے او بلنا تختی دل یا میں فر المر من اخیہ و امہ و ابیہ
34 نو والی 36 پورې سلور شو پنځم دوه قسمو مخونو ذکر کیږي پرز د قیامت 34 او 36 هم دی ایتونو کې دی غزان لیکنو مصفرا او غبرۃ ترحقها قطرا عبسا و تولا عبسا خپشو تندی تریوی کو تندی چولے کو و تولا مخیوارو انجا حلاما پدی و چراغ دلڑن دو ان پدی و لے ان جاہو چراغ دل علا عما غڑن دو سوک مراد دے دینا دے آیتونو شان نزول سے دے تو اکثر مفسرین لکھی امام طبری رحمہ اللہ لکھی امام طبری عبس مانا کہ قبض وجهه تکرها اغنڈ کمخ بدگڑن کی وتولا و آرد مخ وڑ انجاہ العمى انجاہ العمى یہ مراد سوکھتے نا روی چھ دا نبی سلم تا اللہ عتاب کڑو زور نے کڑوا دا ابن ام مکتوم خا ابن ام مکتوم عبداللہ ابن ام مکتوم صحابی دے دا خا دیکھ صحیح سند سرا واقعش ترے آیات بیانو نور کوئی دو دے کہ منکر روایات تم دی دا بنی فہ سرا دا تعلقو دے راغلے و نبی صلی اللہ علیہ وسلم صحیح ہے نو کیوں دعویٰ کے اشتا ہاں صحیح ہے نو کیوں اشتا عربیہ بے زاوی لکھ لیتا ام مکتوم نبی صلی اللہ علیہ وسلم لراغ غصر سنادید دا قریش و ناستو نبی صلی اللہ علیہ وسلم اگل دعوت ورکو اگل تویت مکتو خای آگر سید آتا اللہ خودی دی دے بیا بیا بے دے بیا مکتوم ہوتاوی خواہ چ ما تو خیر سجدہ تا اللہ خولی دی تا خبر ہے بیا بیا کولا وقت او خاری دل نہ چ نبی صلی اللہ علیہ وسلم چا سره ناستے ور دی اوسره خبری کی نبی صلی اللہ علیہ وسلم پر خپش مخ دی واڑو گا نا دا واقعیا امام بخاری ذکر کړی دا ابن مکتوم دا واقعیا عائشہ بی بی نا علی علی الکبیر وغیرہ مرسل ہو دی ویری دی ترمذی کے مشدا امام البانی ہوتے بیا صحیح ویری دی بیا با نبی صلی اللہ علیہ وسلم دیر عزت کو دے چھے یو رزلو لی دونو تیوے مرحبا پا خیرالی دی پا آگا چھا بانے آتا بنی فیہ ربی چھے داگا پا سلسلہ کے زخ پدر اب زور دے میں عطا بیرا کر لے دے دامشتر دا واقعی ام خام صحیح ابی داود سنن ابی داود کے دا ذکر دا ادے نبی صلی اللہ علیہ وسلم مدینہ بانے دو ظلم مقرر کرلو خام جتا تا غزالت کا نا دے آل تک پریخ مدینہ کے داشتر دا قطادہ وغیرہ دائی کی نبی صلی اللہ علیہ وسلم وقت کی امیہ بین خلف سر خبر کولے دین آس دو گئی نا قریش دو چھتو خلکنو سردارانو زانے سیٹ گانا کنا نا نبی صلی اللہ علیہ وسلم جبیا غزا گان لتو نا دا عبداللہ ابن مکتوم مدینہ کے پرے خود دبا خلکو لجمع ورگو رکھا قادسیہ کی انس بن مالک ہوئی چھ دے ماولی دو جنگ قادسیہ کے دس رتورا جنڈا و دیو زغر آچولی و دے صحابی خوا ادب آزانم کو عبداللہ ابن ام مکتوم چھے دے کنا عمر بن قیس دا دنم دے دا دا خدیجی دا تروزوے دے دے پستر کو باندی رون دو مہاجرین اولین کی دے دے بلال نپس بدا آزان کو فجر کی کتاس دا یاد چی تحجر دا پر نابس و تولا روایت تاسو دے کے اور دل کرنا چھتا عبداللہ ابن ام مکتوم بارک راغلی دی ابن زید امدار روایت بینی جا ابن ام مکتوم دا رسول اللہ علیہ وسلم وقائدہ یبصرو وہو لا یبصر رسول اللہ علیہ وسلم یشیر لا قائده یکفو نبی صلی اللہ علیہ وسلم دا قائد تبی چاچے روان کرو وقت تبیل جی دے ادروا ادروا میرا ولا دے راوستو آدھا خبر وشوا ابن زید بوے کہ نبی صلی اللہ علیہ وسلم وہی پٹو لکنہ دا آیتوں نے پٹکڑو چھے اللہ دل تا دے زہر دے دے دا آیتوں نے پٹکڑو خواہ
دا د جاهلیت زمانہ وها مکی دور دے مدینی دور نه ده دا خدای کې تاسو ولستل چې عباس نبی سلام تندی تری وکړ او تا والله نبی سلام مخړول دے ٹھیک دے پدې وجہ چراغ نبی لا روند لراغه تفسیر دا څه دی ودلته کې ابن العربی مالکی آغا او قرطبی دواړو لګلی دی چې زمونږ علما دا خبره جکی چې ولید بن مغیره مراد دی او امیہ بن خلفو فهذا كله باطل وجهل من المفسرین دا ټول خبره غلط دی د مفسرینو جهل دی چې تحقیق نه کوي دین په کار کې غلط خبره مړه کیږي دا وګوروي وذلك ان امیہ والولید کانا بمکہ وجدا د چې امیہ او ولید دواړه په مکه کې وو او ابن ام مکتوم خو مدینه کې وکنا دا دواړو د دې یو بل سره چې د یو دیوالی نه دی راغلی او دغه دواړه کافر مړ دي یو حجرت نمخ کې مړ دی بل بدر کې مړ دی او امیہ چرې مدینې ته نه دی راغلی او دا بل چې د مکې ته نه دی تللی دا څنګه چل شوی دی د دې په نسبت باندې د خیال دا دی چې دا ابن ام مکتوم چې دی دا د مدینې سړی دی د دې مزغو کار پرېښی دی یو دا قول نوٹ کا کنا بل قول عبس و تولا کے دا البرحان دے دا زرکشی البرحان کی اغلی گلی چھو امیہ بن خلف عبسا آغا تندی تریو کو امیہ بن خلف و تولا و مخیوارا دا اغلی کی خوا نا ابن العربی و زرکشی یو خبر کی دوارا عینات اللہ خان مشرقی عمدہ خبر کی چاچے تذکرے لکھ دا واغ قرآن پخبل زان لبا انداز کے تفسیر گئی کا نا واغ تذکرے کی لکھ دی سار مقام دا انگریز خدمت کو ماں پیسے داغا خرما کا نا ادو قرآن بتلان کو ماں داغا سڑ دے مشر شیخ پم دا مانا کولا کم چے دے درے والو صاحبان اکڑے دا امانا باطل دا غلط دا یو دا سما دا تفسیر تو بری قول پیش کے کا نا امام رازی رحمہ اللہ علیہ کی اجمع المفسرون مفسرون اجماع دا پر دے سوا دا غدر اونا چا ان اللذی عبس و تولا کس چا مخیارو لو تندی تریوی کرو آغا هو الرسول صلی اللہ علیہ وسلم دا نبی صلی اللہ علیہ وسلم دے اعما چا کم دے دا ابن ام مکتوم دے خواب او قاضی عیازم دا خبر کی دا کم چا نیت اللہ خان مشرقی و ابن العربی و زرکشی کی خواب قاضی عیازم فشفا کی لکلی دی الشفاء بتعریف المصطفى کی لکھی دی اراد بعبس و تولى الكافر الذي كان مع النبي صلى الله عليه وسلم دا ٹھیک نہ دیکھا امام رازی دویم قول شو تاسو ما پیش کو امام رازی ویری دی چھ اتفاق دین او فسیرن زمیرن ټول نبی صلی الله عليه وسلم تراجی دی کنا بل ابو حیان لکھی اندلوسی الغرناطی خپل تفسیر کی والغلط من القرطبی وابن العربی قرطبی وابن العربی دوڑ خطا شوی دلتا کیف ينفی کیف ينفیا حضور ابن مکتوم معهما چاغی ولی نفی کی دا ابن مکتوم دا نبی صلی اللہ علیہ وسلم سر حاضر دل یاد دے کافر سر وہوا وهم منه دا خو یو کبلی والا خلق وکلهم من قریش ټول قریش نو ابن مکتوم خود دی قبلین ہو گنا وسورت کلها مکیت بل اجماع صورت مکمل چولٹ چکم دے بل اجماع دا مکی صورت دے سنگ دی دا خبر کی چھو ابن ام مکتوم بالمدینہ چند مکتوم مدینہ کے ہو حالانکہ دی صورت نزول پا وقت کے آگا چار زی کے ہو دینا مخ کے آگا مدینہ مکہ کے ہو خواہ وَإِنَّهُ كَانَ أَوَّلًا بِمَكَّةَ دے اول مکہ کے ہو سم مہاجر المدینہ بیا دا مدینہ تا حجرت کر دے اور قدیم الحجرت تے خواہ دے وہ موسیٰ بن عمر نبی صلی اللہ علیہ وسلم دا یو زی لیگی وڈر پخوائی لیگی لیو خواہ دا یاد ساتھ ہے گورے دا دما جو سم خیال دا بیعت عقبہ اولا خو شادی تیری دی عقبہ اولا و ثانیہ کی خام دی ټول مکہ کیو آغا و حین نزول هذه الآیہ دی آیتون نزول با وقت دی مکہ کیو ټول ہوئی و ابن ام مکتوم هو عبداللہ بن سارح بن مالک بن ربیع الفہری آیتا دیوی شجرت تو خیم جدا سوکو دا عبداللہ بن سارح و ابن ام مکتوم و بن مالک بن ربیع الفہری من بن عامر بن لوئی ام مکتوم چھ دے ام ابیہ عاتقہ وہوا ابن خال خدیجہ رضی اللہ عنہا مصابیح السنہ کی لگی مصابیح السنہ کے ابن ام مکتوم من المہاجرین الاولین دا پخوانے مہاجرین نہ دے
کما فی صحیح عن البرر رضی اللہ عنہ چنسنگ صحیح حدیث کی دیتا برر رضی اللہ عنہ چاول پا صحابو دا نبی صلی اللہ علیہ وسلم کی موسیٰ بن عمیر راغلو بیا ابن ام مکتوم راغلو دوار دیو زی راغلو خوا دوار لگیاو مدینی دا چرالن یو قرآننا القرآن مونگتا بے قرآن لسلو دا قرآن درس پہ مونگتا کو بیا عمار و سعد راغلی بیا عمر بن خطاب راغلی دی فی عشرین سم جان نبی صلی اللہ علیہ وسلم خوا دا دے دے کہ وہ بحثو دے ٹائم غخت زمونا دا صحیح بخاری کے امدہ حدیث موجود دے جو عمر راغے دے شلو ملگر رسول اللہ علیہ وسلم پس رسول اللہ علیہ وسلم راغے خواہ نہ بہتر قول دا غدے کم چھے دا اکثر مفسرینوں دے عبداللہ ابن ام مکتوم مراد دے خواہ او عبس و تولا اگر چیسی غیر ڈارے کے دانے دی ویچی عبس تا و تولی تا نبی صلی اللہ علیہ وسلم پدے کے مخاطب دے جدہ مخاڑو لے دے خواہ ادے خپشو غتشو بدے گنل دو ہم دا قول چھے دل تدار بیزاویم دے دا نور طولو دے خواہ عبس و تولا انجاہ العما وما یدریگا اسیس استخبر کرے نبی لعلہ یزکا کی دی ہی چھے دے پاک شی دے زان پاک اسلام قبول کی تسیش خبر کرے چھے تپا دے لالچ لگیا ہے دے صحابی لے توجہ نور کے چھے شاید دا کافر چھے دے اسلام قبول کی نادا سے دے وما یدریک لعلہ یزکا تسیش خبر کرے تھا تسیش ویلی دیو وما یدریک یا محمد تو بریمانے کی تسخبر کرے یا محمد صلی اللہ علیہ وسلم لعلہ ہذا الاعم الذی عبست فی وجہی شاید چاہا رندو چاہتا داغد وجہ تندیت ریو کرے دے یزکا یتطہر من ذنوبہی زان دخبل گناہون نپاکی صبر بکے ہاں یو قول دا دے بدے کے ابن زید ویلی دی لعلہ یزکا یسلمو یو قول دا دے بدے کے اما ویلو عنوان بتا دو سکتے تعلیم دا ادب خواہ دعوت ہو دلتا نشور ہو شوی دے کہلے جے تعارض راشی کہنا یہ طرف تا دعوت ورکولی مالدار و عنادیان و مشیکان تا او بل طرف تا ارشاد وی خبر کے تا یو منیب چینابت و طلب لری حق سرا مسکین معذور وی ملگری کہنا دا منیب چی طلب لری دا حق شوکی دے دے با مخکے کے و عنادی برستو کے کہ دا عنادی دشمن دا حق خبکی کی خپل کار بگئی عدب دا دے دے پری دا دا بلو دا دا حق دشمن دے بدن نسا گوڑے اکم چی ملگر دے آگا مخکے کا خواہ اما یدری کل اللہ یزکا گورا دے آما کی کتازو خیال کری دے کی شارم دا چھے دا عزر خی دے علم دے کنا کہ دے خبرو دے با نورا گلے خادلتنا دا منیب او دا عنادی صفاتم شروع کی خواہ لعلہو یو قول پا دے کتا دے چھ زمیر راجعہ دے اعما تا شاید چھ دغا اعما ٹھیک دے بلدہ دے چھ زمیر راجعہ دے کافر تا خام بیضاوی لکی و ایو شین یجعلو کا دارین بحالی لعلہو یتطہر من الاسان آثام بما یتلقف من کا وفیہ ایمان بے ان اعرادہ کانا لتذکیت غیری ہی دیکھ اشارتہ امام بے زاویلی کی چھ نبی صلی اللہ علیہ وسلم ددن اما خڑو دے بلتے توجہ ورکول دا سر پارا پیسو دا پارا نا دا ایمان پلالچ نبی صلی اللہ علیہ وسلم ددن اما خڑو لو خپشے ہو کنا چھ ترالے ہو دیستا پارا دو بانے بد گنی تا تا دے خوار دے گنی سپک دا تا گور چھ دا غریبانان دے و منگ دا غیو دے زنا سے مو دے رازی دا سپک سڑے دا غریب سڑے حالانکہ دوارا دے و خاندان نو او یذکر یادی نصیحت و اخلیفتان فاہو ذکر نفع بورکی فیدہ بدل اورکی دل نصیحت اما یدری کا دے پس روح کا کنا دلتا مو اما پس روح کا خواہ چھتا سچی خبر کرے او یتذکرو تو بری معنی کی فتن فاہو ذکر یعنی یعتبرو فین فاہو لعال اعتبار والاتعاز نصیحت پواخ ندل بستاغ نصیحت پیدا ورکی دیکھے مغشان تے کار دیکھا کافر تیرا جے کہو کہ دے دوڑو احتمال پکشتا اسوک پدے کہ بیا فرق کس نری نری فرقونے کی یزکا کے او یزکرو کی فرق دا دے چی تزکیہ طہارت دا نفس تے آئے فرق پکی گئی
طہارت د نفس دے د حرامونا یو فرق دا شو او تذکر عمل کول دی په اوامر د الله تعالی باندې یو فرق د دوالو دا دے د الله په احکام عمل کې دا تذکر دے خام تزکیه دا غی جزان د حرامونا وساته بل تزکیه ایمان روڑل دی بغیر د وازنو او دلیلونو نا چیرہ دیتے میجت نشترے بزر ڈارک ایمان روڑما دا تزکیه دا او تذکیر دا دے چیغ وکی دے وازنو دلیلونو تو بیا آگے باندے عمل کی کنا ادوارو کے دا فرقوں نے کئی مفسرینو اما یدریک لعلہ یذکر فتنفعہ او یذکر فتنفعہ الذکر فتنفعہ دا تفریع بنا پا اول فرق پا دوارو فیلنو باندے دا فتنفعہ پیدا ورکی دلا اذکرہ نصیت نصیت دلا پیدا ورکی اما من استعنا فانت لہو تصدہ اما ہر چی آغا کستے اما من ہر چی آغا کستے استغنا چی زانے بے پر واکڑے دستانے نبی دا قرآن نا دا اسلام نا زانے بے پر واکڑے دے معاند ذکر دے فانت لہو تصدہ نتا آغت زان پیش پیش کے تزان آغت گورا مخی مخی کے دا آغا دشمن دے دا قرآن او دا نبی وما علیکا اللہ یذکا وما نشترے علیکا پتا سو گناہ اللہ یذکا چھ دے پاک نشی دے اسلام قبول نکی پتا سو گناہ نشتا دسرے قدر نشتا دے بخبل کار کی رکے گا واما من جاکا اغتر طلب لرون کی کسو سیادی واما ہر چھ آغا کستے واما من ہر چھ آغا کستے جاکا چھ راشی تالا راغلی تاتا یسا من ڈیوی طلب لری وہو یخشاو حال لارے چھ آغا یرکی یریگی خشیت کئی گورا پڑھ کے شوق روت تے لکہ داغا صحابی فانت عنہ تلہا اے نبی تاغنا غفلت کے سستی کے تا گورا سستی کے دا نبی سلم تا گورا اللہ زور نکی کولی شی داغا نبی دی کئی بودا اول ایتو ناما من استاغنا پیندم اشپگم ووم دادا معاند ذکر دے خوا عنادی چا حق سر عناد لریم حق سر شوق نلری امام تو بری لگی اما من استغنا ہر آغا سوک چاگا بے پروا دے مالدار دے پخ پل مال فانتا لہو تتعرضو تصدد تتعرضو تزان پیش پیش کے رجا نیو سلما پدے امید بانے چی دی بی ایمان دروڑی پدے امیدو وما علیک اللہ یذکا دا عدب بن ربیع دی و شیب بن ربیع مراد دی مجاہد ہوئی خام ادا قول صحیح دے سند صحیح دے بے پروا دیکھا نہ تصدا تو دان پیش پیش کے دانو تپیش کے تصدا سدے بھی لکھی تصدی پاسل کے رچا خبر توقع ہو دلی اور تصدا پاسل کے تا تصدا دا دے دا سد و ناغست شو دے یہ اسی تمخا مخ کے دلو پیش کے دل خا استغنا پس سبب دا مال سرا چھتا اللہ تعالی دن نزان بے پروا کی دا باب استفعال دے یادی دا پا رو چھ انسان پا اصل کے غنی نشی کی دی خا غنی بیاجت دی لیکن انسان قصدن بیاجت اخکار کی انسان دا حاجتون چھر ختمی کی نہ دیار وہ حاجتی دے وما علیکا اللہ یذکا تو بری معنی کی وَأَيُّ شَيْنْ عَلَيْكَ أَلَّا يَتَطَهَّرَ مِنْ كُفْرِهِ فَيُسْلِمْ وَأَيُّ شَيْنْ عَلَيْكَ پیغمبر پتا باندې سے تکلیف نشتا سم مسئلہ دیتا تھا اللہ یا تطہر من کفری ہی چیدی رزان اڑو پاک نکی دخبل کفر نا فیسلم دعو دیدی ایمان قبول کی تا تھا سم مسئلہ نیچ ترے پا دے کہ خام وما علیکا اللہ دیکھا ولیسا علیکا باسن بیزا بیوی تا تھا سم مسئلہ و پتا سو گناہ و سبوج نیچ تا دے چیدہ سڑے اسلام قبول نکی بالفرد دے خپد سادہ مجلس نلل شیدہ کافر خپل کار بکی ان علیکا اللہ البلاغ کنا او بس اغا دبل ذکر کی او ما علیکا اللہ یذکر دے کہ تسلیم دا نبی صلی اللہ علیہ وسلم تا دی تزکی پتا بانے واجب ندا دی اسلام قبل اول پتا لازم ندے نبی صلی اللہ علیہ وسلم خواب او دی گناہ پتا نشتا جدے اسلام قبول نکی خپل کار بگستا پزی مسئلہ اب دعوت ورکول لی او ام آمن جاکا ہر جاکا ہستے چرا دیتا لیا صاحب کوشش کی جاکا یا صاحب
ہر چاغڑون دے تو بری وی الذی جا کا چاغرا دی تعالی سائن پمنڈا منڈا پمنڈا منڈا رازی دی نور پس خود کر سے کنا وہ ہوا یخشا حال دار چاغد اللہ نے یری کہ داغنا تقوی اختیاری فانت عنہ تلہا نہ اے نبی تھا داغنا مخڑے زان تے ببل کار کے مشغول ہیں بل خواتے مخ کے اوزان پر غفلت کے اچھے داغنا اگر توجہ نہ اور کے دل دگیا تم نہ ہم لسم دا صفات تی دینابت کو ان کی چزڑ کے شوق و تڑپ لڑی دین تا اما من جا کے یسا دادی دالا پتل وار باندھے بے زبی بھی تھالے بل خیر تیزی کی بخیر کے پمنڈ منڈا راضی خا وہ یکشا دا اللہ نے یری گی انور یو دو صفاتی لکھی دی دو تفاصیل لکھی تو جی ہاں تو وہ یکشا اذیت الکفار فی اتیانے کا دا کافرانو دا اذیت نے یری گی جتال راضی کا نا نہ دے یری کہ چکا کافر میں چھتا ہوں وہ چھتا دیکھر آنے کی کاندے تمی ہوں وہ لڑن دو کا نا یا اللہ رکھے دا غرزیدوں نے یری گی وہ ہوا یخشا زکر چھ مرگر اسر کلنی نتالب سنگ پدا لو الار بدے سنگ ہوئی وہ ہوا یخشا کے دام آنیم دکھا بے زاوی لکلی دا درے وڑا تو جہا تغی لکلی وہ ہوا یخشا یہ سا کے حضرت شیخ لکی چھ کوشش کی پتلب دا ہدایت و دا علم کے وطال رازی وہ ہوا یخشا یعنی دا سعی دا وجہ دا خشیت الہی یعنی دا دنیا دا صدا غرض دا پارا نا دا خا فانت عنہ تلہا انت دا غنا غفلت کے پا اصل کی تا تلہا دے زان قصدن غافل کول دا وجہ دا شغلنا پا بلکار کے خا فانت عنہ تلہا ویداوی تا تشاغلو تا زان مشغولے دا غنا کلا کلا انہا تذکرہ کلا ستراجے دے اس دے کے خبر دا دا کلا وی ردعیے دے یعنی دا زدی عنادی دا وجنا نینابت کا ان کے نمہ خڑول ندی پکار بیداویم دا مانے کڑے کلا رد عنان المعاتب علیہ چھ دا سے مکہ ہوگو رہے بیا دا سے ہونے کے خواہ دا دے کافر دا پارا خفل زہابی پرنو دے یا دویم کلام او عن معاودتی مثلی ہی دا دے غنطہ کار دا رنگے کار گو رہے بیا ہونے کے دا سے گو رہے ہونے کے چرم خواہ آکار بیا ہونے کے سوگوی دا حقاً پا مانے دے دا پا کدرین تفسیر دے کلا تو بری لکی مل امر کما تفعلو یا محمد کار آگے ہن دے محمد صلی اللہ علیہ وسلم سنگ چھتے کہتا ہو کھو چھ مخ دے تن دے دے گو راگے گنج دے گو اور مخ دے والو اور کم سڑے جتا تا بالکل اگر سو حیثیت نہ درکین تھا اگر تدان پیش پیش کے کہنا تاسی گورے پکار ندی گورے خوا انہا تذکرائے کنندہ قرآن دا خبر جتا تو وشو دا نصیت چتا تو وشو تذکرتن عزتن و عبرتن دا نصیت عبرتن گیارہ بارہ دو آیتن کی ترغیب دے قرآن تا فمن شاہ ذکران چاچے خوخشیم دا غدا بندے گاونا ذکران نصیت و اخید اللہ تعالی دے قرآن نو دا غدا وحینام سوکوی انہا دے سورت مراد دے انہا تذکرہ دا سورت نصیت تے دا سورت سے دے ضمیر راجے دے سورت تا یا قرآن تا دے دے کہ ابن کثیر جو قیمتی عبارت تے انہا تذکرہ ای ہذہ السورہ اوی الوصیہ بالمساوات بین الناس دا خلق و مینس کے گورا مساوات کوا چھے تبلیغ غیتا کہ علم رسے کا نام مساوات کوا خیال کوا چھے کم سڑے زیاد قدر کی اگر تا دیر علم ور کوا ابن کثیر لکھی دوڑا دا کما خبر چیتا تو شو انہا تذکرہ تذکرہ تن گورا نکیرے ویلے دے دا دا عظمت شان دا پارے ویلے دے فمن شاء ذکرہو فمن شاء ذکرہ عام دے من شاء آہا کہ غنیوی کہ فقیروی کہ منیبوی کہ زدیوی تڑپ پکیوی کہ نیوی دا چاچے خوخشی ذکرہ نصیت واحدا دے یاد کی ذکرہو وعز دے واحد قرآن نا یاد دا قرآن یاد کی دے اوامر و نواحی و مواعظ دے یاد کی فی صحف مکرمہ دالی کلی شوی دے لاتے مخبر ہو کا فی صحف پپانوں کے پسحیفوں کے مکرمہ تو مکرمہ عزت والے کے عظمت دا قرآن بیانی خوا مرفوعت پورتکلی شوی دے اچھتی دے اگر صحیفے متحارت پاکسات تلی شوی دے بے ایدی سفرہ دغا صحیح پیچ پاکی دی اچھتی دی عزت مندی دی پلا سنو کے سفرہ دلکن کو ملائکو دی اغا ملائک چی دی کرام بررا کرام عزت مندی بررا انہیں کان دی شپڑا سایت پورے
عظمت قرآن ذکر کی غم او دا اصل کے سبب دے چ قرآن تذکرہ دکھا زکہ چ قرآن ڈیر عزت مند کتاب دے دے کہ درے صفات د صحف و درے د ملائکو ذکر کی چ حاملان د قرآن دکھا فی صحف مکرمہ فی صحف تو بری معنی کہ انہا تذکرہ فی صحف مکرمہ دا تذکرہ چھ رہتا تمنگ بھی یاداش و نصیحت دا پ صحیفوں کے دے مکرموں کے دے اگر عزت مند صحیفوں کی لکھنی شو دے مثبتۃ فیہا صفۃ للتذکرہ بے زاوی لکھی دا چی لکھنی شو دے کہنا دا پ صحیفوں کے دا تذکرہ صحف کے یعنی دا قرآن منقول دے لوح محفوظ نا اولی کلی شوی دے پس صحف تا ملائکو کے ذکی ہوئی دے یا چھ عام والے ہر وہی چکم دا ناغ تذکرہ دا کنا نمراد صحف تا ابراہیم و صحیفی دا موسیٰ علیہ السلام دی سورۃ الاعلیٰ بدلیل باندے مکرمہ عزت مندی دی عزت والے دی خوا دا اللہ پنیز عند اللہ بیزاوی دا اللہ پنیز گورے عزت مندی دی ڈرے درنی دی گورے مکرمہ عزت مند دی خواہ کرامت داغی عزت داغی پا وجہ دا عزت دا نازل ان کے دے چاچے نازل کھڑے دے ناغا دیر عزت والے دے اللہ تعالیٰ کریم دے نوہی داغا ہم کرامت والے دا اور کرامت دا دے دا دے چھ دا صحیفی دا علمون و حکمتون نڈکی دی خواہ اور مرفوعات القدر دی بیزاوی بی خواہ قدر و عزت تا دے دیر زیاد تے گورے بیزاوی معنی کی منزلت تا دی اچت تی یا اچت دی پا ام اسمان کی پرتی دی متوہرہ پاکی دی منزہتن عن ایدی شیطان دا شیطانانو دل اسنونا در سائن آغا پاکی دی بچ دی دا شکنو شبہاتو نا پاکی دی دا کمیو زیادتی نا بچ ساتی دی شوی دی تو دی معنی دل تشتخا بی ایدی سفرہ پلا سنو دا دا صحیفی دی صحف مکرمہ بی ایدی سفرہ تن پلا سنو دا ملائکو کی دی سفرہ آغا استازی دی گنا سفرہ بانی خبر کو جمع سافرین سوگی در سافر جمع دا سنریب سافرے ہم کتبا لیکن کی مراد دی خوا سوگی دا اقرات تی لستن کی دا قرآن قطع دا ہوئی سوگی دا ملائک مراد دی یعنی الملائکہ بہتر قول دا دے امام رازی لکی ہم الملائک امام تو بری لکی ہم الملائکہ تلذین یسفرون بین اللہ و رسولہ بالوحیم دا آغا ملائک تی چی دا اللہ و دا غدر سلام نمیانس کے دا سفیر کار کی دا واسطے کار کی دا وحی اڑ روڑی سفیر خدا سے پیجن ہے خلق و میانس کے جرگمار چیزی رازی دو جرگو میانس کے غسل حلزی رازی خواہ بے ایدی سفرہ کتبتم من الملائکہ ملائکو کے چکم لکن کی دا دا غیب پلاس کی دی بیداوی اول انبیاء یا آغا ملائک انبیاء مراد دی چاگی وحی لکی دا لوحن لکی یا آغی تے ویلی شی وحی ولی کی یا آغا ملائک مراد دی سفرہ یا سرون بالوحی بین اللہ و رسولی ہی یا امت مراد دی امت سفرہ کے معنی دا اخکارا کولم پرتا دا کندا کشفو اوز دو مخ کے ماویلو سفور بے پردگی تو ہوئی کنے دانا چخ پل مخ کارے کنے آگی تتا غویلی شی سفرت المرآ اذا کشفت عن وجہ ہا کہ چخ پل مخ کارے کی کنے سفرت جمد سافرن دا او سن فیر سفر کتابت تیویلی شی کنے یعنی ملائک کتابت کے بیدہ صحیفو یا دا عملون دا بندگانو یا جمد سفیر دا ملائک سفیران دی پمین دا اللہ دا پیغمبرانو کے عدلت دا وحب بن منبیح روایت ہم ذکر کردے چہرہ دینا مراد صحابہ اکرام دی ہوئی چھئی بدائی لکھو قرآن باغی لکھو کنا صحیح قول اول دے اگر چھ صحابہ تم شامل دے کتابت دا قرآن دا نبی صلی اللہ علیہ وسلم پا زمانہ کے شیو خوا یو جل کے نو یو گتا کے نو نو طول قرآن لکھے شیو لہذا آگے دلائل دے چھ قرآن نو نو دیفی سو پہ مکرمتن سمطلب دے چھونا نک سنگے وے صرف بار اولان دے نو سو ایک اچھا حدیث تھی واضح ہو حجی بررتن کرام بررہ کرام عزت مند دی دی ایبان خما وضاحتو کو کرام عزت مند پر نیز درب دی دی کرام اعزاؤ علی اللہ دا اللہ پر نیز باندے عزت مند دی دی خام
یا مومنانو باندې غی ترس کوي دا پرستیج پرختی چې دی کنه مومنانو باندې ترس کوونکی دی له بخنه غواړي د الله نه ول بخنه غواړي بزاوی دواړه مانی کړی دا کرام دی ګور ډیر مینانا کې ډیر مهین دی دا ملائک پدې مومنانو باندې دی لپاره د بخنه دعاګانې غواړي د الله نه عزتمند دی در په نظام ځان بچ ساتون کې د ګون نه هو نه دویم دا چې غره کوونکی وي بل له په ځان ترجیح ورکي هغه تن کرام وي دا ټول کرامات دي ښه برره برره څه شی دی ول برره تو جمع بار تو بری وي برره چې کوم دی کنه دا جمع ده د بار ښه برره اتقیا دي متقیان دي لکه څنګه چې کفره جمع ده کافر ده سحاره جمع ده ساحر ده تو بری دي کی پورا اطاعت کا ان کی طویل شی پورا اطاعت کا ان کی دا اللہ اور رشتنی پا عمالو کے ابن کثیر دل دری کی چدا قرآن درس کا ان کے حامل لپا کار دی چاگر ٹول عمال و اقوال دے پا طریقہ دا رشد دا ہدایت سر یعنی دا سنت مطابق خپل کارو نا کئی خواب دے دے سم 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 سڑی شی دا قرآن حامل چی کنا اکرام امبر رئی ہو رہے قتل الانسان ما اکفرا قتلا تبا دیکھ لیجی ہلاک دیکھ لیجی انسان ما اکفرا ما اکفرا پا دیکھ بیدو مانی کی گی ما استفہامیہ سوک اخلی ما تعجب دا پر سوک اخلی پوشوے ما اکفرا دا سملوے کافر دے سمغٹ کافر دے دا غرام زجر ورگو یا ما اکفرا سسیز دے کافر کردے دے دا مر سسیز اخر دے کافر کردے مونگ پا دے حیرانیو دا استفہامیہ شخا لیکن ما دو معنی پا دیکھی گی دا دیکھ گرامر آگی تا مونگ راکا گی ما اکفر دعاہو علیہ بیاشنائی دعوات بیزاوی لیکی دا آخر سشی ہو چھے دے اختا کپا دے چھے دے کفر تا ورہ گئے دے گور را گوری نا ما اکفر لعن الانسان الکافر ما اکفر امام طبری لیکی اکفر دا تعجب دے دا پا کفر باندے کلا چھتا ما تعجب دا پارا والے گا نا دام امام طبری لکھلی یادو ام مل لذی اکفرہو استفہامیہ دا دوار لکھ طبری لکھلی خواہ آل انسان نا مراد آغا انسان نے چھ مکذب و عنادی دے قرآن در اوجن گرنی من ایشین خلقا دا سسیزنے دے پیدا کردے دے سسیزنے پیدا کردے دا گورا دلیل اقلی انفوسی پیش گئی تفصیل دا خلق دا انسان او دا دلیل دی دا ترک کفر چھو کفر پر دا منا تخپل زان تو گورا لگو تا کفر کے سرد دے چھا اللہ پیدا کردے دا خوصا جیبا خبر دا منا من نطفہ دا سنے پیدا کردے من نطفہ دا نطفے نے پیدا دا نطفے نا خلقہو پیدا کردے دے دے فقدرہون اندازے لگولے دے دا اندازہ کردے دے دے دا انسان سم سبیلا بیالار دا یسر ہو اسانہ کردے دا غی اللہ سم بیاماتہو مرکلے دے دے ملکی ملکڑ دے فا خبران قبر دے بوتل قبر دے رسول دے سم ازا شاہ کلچ بیاغا اللہ غوڑی انشرا دے وروچت کی کلا رسول صلی اللہ علیہ وسلم کفر ننے پکار دے انسان لا لسن دی پکار سستین دے پکار آخرت لے تیارے پکار دے لما یقض چرے چرے ندی پورا کردے دے انسان ما آغا حکم امرہو چھتا دتا آغا حکم کردے آغا اللہ دتا حکم کردے اللہ چھتا انسان تکم حکم کردے ناغا دے سے پورا کردے ندے داو گورا ہوئی نوستو نو گورا اتل لسم و نور لسم آیتو تفصیل دا خلق دے انسان انوان بدغ لگے خواہ من ایشین خلقا در کم سیزنا اللہ پیدا کرے دا کافر انسان داو گورا دا دے ظالم لیکن تکبر اختیار کرے دا اللہ نے الویلوی گرنی و توحید اقرار نکی دسنے پیدا کرے دا غی وضاحت و پسے دے من نطفا دا نطفینا احوال دا دے ذکر کی کل دے نطفا کی بیاد آغینا غلقشیم سم علقتا نخرا سم مدغا بیادنا وقت ٹوکلا جوڑی شی تردے تردے چھلے دا مور پا حالا خیٹا کے دن ندے حالا تو تدبانو رحوال تیر شی سم سبیل سرام بیا لار دا دے ایسا نکڑے دا دیکھے لفظی تحلیل درازو بیا رازو تفسیر لمن آئی شہین استفہام تقریری دے دا تحقیر دا پارا خواد انسان دا زہلت تا پارا
اول یہ ابہام ذکر کا دسنے پیدا کرے دل توجہ اغخپل پیدائش دراولی سی شنو من نطفہ دے فعل پڑتے خلقہو من نطفہ لاروس تو خلقہو زان دے خام آدویم دل چا خلقہو راغ لے دے کنا دا پیدائش تا دا علاقی و دا موزغی نا دے دا دل دے کے تو بریوم لکھ دی دی من ای شئن خلقہ بیزاوی دا انعامات شروع کی پہ انسان باندے خصوصا چا دا ابتدائی کلکو لکھا والاستفہام والتحقیر استفہام دا تحقیر دا پارا دے درس پکاوی دا پارا دے من نطفہ خلقہو فقدرہ اقدرہو لترے نور پریخی فقدر خلقہو خوش ہوگا نا فقدرہو دیکھے دعا قسم تفسیر دے فقدرہو برابر اول اندامنو در قد و قامت دے والا برابر کرو دیم یا تقدیر دا دو آغیلی کرے دے دا سعید و دا شقیم بدبختا و دا نیکبختا عجل و رزق دیتم دا لفظ شامل دے خام اللہ دا خان دا دل گوری دا بیا ہر لحاظ سرا فقدرہو امام بیزاوی دا اعضاء و شکل برابر کردے اگا مختلف و اطوارو کے مرحلے اللہ پا دا تیرے کردے کمال تورسوم سم سبیل بی علار دا دوم یسرہو اگا سانا کردے دا لار دا دے سانا کردے کمالار ہوا خروجو خروجو من بطن امیہی اگا دا دا مور دا خیٹ نراو تلی اگا داو تا اللہ سانا کردے دا سبیل الرحم لار دا رحم مراد دا مشہور تفسیر دے پا دے کہ در خکل وضاحتون مفسیرون کردی دی چھ بچے دا مور پا رحم کے سر برا وقت پہ کزی کنا لیکن وقت پیدائش کے سر اخکتشی وقت پہ پوچھتشی اللہ تعالی رسانہ کردی یو دا تفسیر دے بل قول دا دے طریق الحق والباطل منگ دتا دنیا کے بیا حق و باطل دا تخکار کردی دی منگو تا پا دے بانے عمل کا ولسان کردی دی امانم شتا بایا کہ سورت الانسان چیتا سویلو کنا تو تدہ روائی کے درے مائد کر آگلو کنا انہا حدینا سبیل اما شاکر اما کفورا دغوی مراد دے خام اقولم پکے دے سم سبیل یسرا بیا لار دا دے ایسا نکلے سحل مخرجہم من بدن امیہی بیان فتحفو حت الرحم والحمہو این تک ساچ خلد رحم کلائوی کی دتا الہاموشن دے الٹشی بیزاوی لیکی یا لار سبیل دا خیر و شر اللہ دتا آسان کردی دی بیزاوی نے بس زارے گتے سم ماماتو فاقبرا بیا ملکی دی اغلا دی وفات کی فاقبرا نقبر تے بوتر دے قبر تے بیا رسول دے دے یہ سرہو کی اوبل تفسیرم شتا دے خان دل توفیق و استطاعت اللہ ورکی خواہ توفیق اللہ ورکی سمہ سبی فمہ ماتہو فاقبرا اماتہو گورا دیکھے فاقبرا دے فا کے کار دے فاقبرہو کی اشارہ دا چھ دفن متصل پکار دینے دا غسل تجہیز و تکفین جنازے و دفن پکار انہوں کے اسراع تادی پکار دا تکہ حدیث کر آئی اسرع بالجنازہ اما تہو دا دلیل لی چھ مرگ ہم پا حکم او اختیار دا اللہ تعالیٰ سر دیکھا دا تبعی حکم نہیں دے کچھ دہران ہوئی ہے پا خپلہ مرشو آسے لگی آئی سر دیکھا سمہ اما تہو سمہ قبض روحو تو بروی دا روح اللہ قبض کی فاما تہو بعد دالکا دا غین پس ملکی فاقبرہو سیرہو زا قبرن قبر تیبیا ورسی والقابر ہو الدافن المیت بیدیہی قابر آگا سر دیکھا سر دی والمقبر مقبر چلی ہوا اللہ وغا اللہ دے مقبر اللہ دے چھے بندگان تے حکم کرے چھے پس دو فات ندا انسان قبر کے خخوے دے قبر کے خخوے کزوے یہ خواہ فاقبرہو قبرہو اقبرہو دے کی بھی فرق دا دے کنا چاول پمانا دا فن کولو پخبر اللہ سنے سر دلتا ماتا ستو ہوئے ادویم پمانا دا امر کولو کے دے اقبرہو کے چھے دے دفن کے بیا خواہ دا حکم دا اللہ طرف نے ذکر ہوئی اکبر ہوئے لہا قبر کے دفن کول دا اکرام دے دا انسان اکرام دے بار خلقو گوڑ دی مارغان و زناور بیا خوری او تا بزتی و لوکڑا دا مرگ او دا قبر تا بوتل دے پہ نعاماتو کشمار دے گورا خیالم کردے بیزاوی لیکی داولے
لأن الإمادة وسرة في الجملة للحياة الأبدية لكن مقصد سرع حياة أبدية تورسي جنت تبقى كلا ده وچه مرش كنا بجندوني خودني شبود لكنا واللذات الخالصة والأمر بالقبر تكرمة دا قبر حکم ورکول چلی دا عزت تے وسیانتن عن السبائم او دا حفاظت تے دا ماتا ان کو زناورنا بیزاوی نظارے گا دلتا ودرے کر خلی کے دلتا بدو وسیانتن عن السبائم ثم اذا شاء انشرا بیا کر شاگ اللہ وولی دی پر اوچد کی انشرا انشرا امام بیضاوی لکھی اشعار ان دے کہ خبر ور کی بے انہ وقت النشور غیر متعین فی نفسی ہی چھے وقت النشور دا پاسل کی معلوم نہ دے دا معلوم نہ دے بس آگا حوالہ دے دا اللہ ارادے تا چھے کل آگو غواری بس پاسل بے خواہ سم ایدہ شاء اللہ تو بری دی کل اچھے اللہ غواری انشرہو بعد مماتی و احیاہو دا دا مرگ نفس پا اللہ دے پاسی دے بجون دی گئی انشر اللہ المیت ماند دا احیاہو ونشر المیت بمان حیہو بنفسی دیو بیا پاسی خواہ دیو اجتماعیت کی تذکیر دے یاداش دے دوبارہ جن دا پا رہا شاء اشارہ دا چھے دا باس بعد الموت مقرر وقت اللہ نے سیو ابل جاتا ندے معلوم انشرا دا دفن مقابل کیوئے اقبرہو مقابل کیوئے آئے کی پٹوالے ہوگا نا نشر کے بخکا رکی تا تاوی پٹے گا رستے بے پخ پلخ کا رکی کلا لما یقضما مرا زجر شروشو کلا یقینا دا سندہ ہوئی کنا کلا دا سندی پکار تو بری کی تو بری معنی کی لیس العمر کما یقول خبر دا سندہ سنگی دا کافر انسان وائی پوشوئے من انہو قد ادا حق اللہ علیہ فی نفسیہ و مالیہ چدیوی چی مادا اللہ حقونا دا گلی دا خبر زاننا او دا خبر مالنا نا دا سندہ دیدہ ہوئی بیزاوی کلا رد علی الانسان عما ہوا علیہ دا انسان بانی رد کیا تھا چی پسکے پرو دیدہ مکوا زان آخرت لتیار کا لما یقضی ما امرا لما لم یعدین دے دا گلی دے انسان جاگا سا چی پدبانی رب فرس کرو دا خبر فرائز نام تو بری بھی لم یعدے ما فرد علیہ من الفرائض ربیہیم رب چی پتہ کم سی زنہ پر فرض کرو ناغد چرم بلکل ندی پورا کرے لما کی تاکید دنفی دیکھا بلکل ندی کرے اڑو کرے ندی مڑا ما امرہو توحید و ایمان تفصیلی مراد دے چکم قرآن کی ذکر دے نور حکمنا چکم کتاب و سنت و قرآن و حدیث کی ذکر دے اغد ندی پورا کرے دن خام خواہ دیکھا در کوشش ہو کی کنے بیزائیوی دن خام خواہ سے کامی پاگئی کرا گلی دنی دیکھڑی فالیان دوری لینسانو پسو دی گوری انسان الہ تعامی خپل خوراک تدیو گوری دی کیفیت تدیو گوری دلائل آفاقیہ شروع شو دلائل آفاقیہ دلیل انفسی اس بیانی لیسے نعامات پدی کے ربوبیت ثابتی دا اللہ تعالی چھے انسان دا پالن اصل مادا چھے خوراک تے دا غی اسباب ہو دا ٹھول اللہ پیدا کر دی پدی اسباب ہو کے پدی خوراک پر کول ہو کے اللہ پاک سے رب السوک شرک نشتا دے دا یہاں پدی کے باس بعد الموتم ثابتی چھے سنگ اللہ تعالی دا زمکنہ دا مختلف سیزن ریستی لی دی دا یہاں اللہ قادر دے پدی چھے زمکنہ انسان دوبارہ پیدا کی دا سے فالیان ذوری الانسان پس دی گوری دا کافر انسان چھتا اللہ توحید منکر دے تو بری ویلا تو عامی خپل خوراک تری گوری کیف دبر ہو چاگ اللہ سنگ دے خوراک تدبیر کردے دے سنگ نظامی کردے دے خپل خوراک اس کاک تو گورا مجاہد ہوئی تو گورا کن آخر گورا دا کم زین راشی دا غنم ہو دا پا دیکھ اس تا دا پاری روڈر بے سبق دے نظر قلبی دی تیویلی کی دے زلو پسترگو انا سببنا الماء صبا دا تعام وضاحت تے خواہ دا داغی نوی بدل اجتماعی داغی وضاحت تے خواہ تعام داغی انتظام بسنگا کی منگا سنگا را بیولی دیو بو سبن پر دیر را بیولی سرا پر دیر را تیولی سرا دیر باران مراد دے خواہ چاگی سر بوٹی روزی زرغنوشی کنا خوراک دا کم دینا دے بارانوشی نواصل غنم بوشی گنی بوشی جوار بوشی خون بوشی میوے بوشی سب با دیر را با اللہ لفظ مخی بیا بیا تیر شوی دے بیا بیا تیر شوی دے منگ باران ورو
پراورول سره امام توبری وی ان انزلنا الغیث وګوره پکه متریکه موږ راورول دي باران دبر نه پراورول سره تو وګوره دیتا دا کیفیت تا ته خید احداث الطعام د خوراک د تیاری ها امام بیضاوی لیکي ثم شققنا الارض بیا شلول د موږ زمکا بیا وشلو موږ زمکا شقن پشلول سره نری غونته کې تیخ پکې روخې جناغه تزمکه موږ وشلو غن الله پاک وي یو کمزور تیخ سره زمکه وشلیږي تیخ ته نروزی کله که زمکه یو غوت وشلیږي ها شققنا الارض شقا فتقنا الارض فصدعناها بالنبات تو بروي زمکه وشلو موږ اوچو موږ په بوټو سره بوټو سره موږ وشلو ها یا زمیدار هغه لسینه وشلی کنه فام بدنا فیها حبام نروٹکو یا را ٹکو دی منگا پاگئی کہ حبان میویم لگا غنم شو ربوش شو جوار شو وغیرہ وغیرہ حب الزرع زرغونی اغا دانا مراد دا ارا اغا دانا چاگا دزمک نروزی اغا مراد دا بس آمی ہو لگا وا وعینا بن او روبا سو منگ پاگئی باندے فام بدنا دے پس روخ کا خان فام بدنا عینا بن فام بدنا قضبن فام بدنا زیتونن فام بدنا نخلا فام بدنا حدائق غلبا فام بدنا فاقحتا و ابا دا ٹول دا غصی دی خواه مانا کی بداخ کارا کیا جا پتا تلے گی نروباسو منگا یا زرغون کردی منگ پاغیبانی عینبا ننگورم و قضبا و ترکارم و خو گیا یا تازه کجوری لیکن چا قضب و قاب دواد بے دا ویلیشی پریکاولو تا دزمکی نا چا توونی یا بار بار یو شی پریکے کنا ایتا قضب قدب وی راخیج لکا شوطن لیو میرے بیارو خطو دا غزیز دے و زیتون و رازر غن کردے منگ پا دے باندے خونو و نخلنو کجوری و حدائق و باغونا غلبان گرو گان و فاکیتن و زرغن کردے منگ پا دے باندے میوی و بنو گیا و عینبا تاس خو پی جنے عینبا انگورو دوی قدبان قدب الرتبا لاندہ سیزونہ چکم دی کنی دا ساگونہ گونتا کی دغه مراد دی الفسفسا واخو پاستا گونتا کی یو کسم واخی داگی تم قدب نارب ہوئی خوا وزیتون زیتون تازو پیجنے عام تیل دا پارا دا خوراک دا پارا استعمالی کی ونخلا و حدائقا کجور دی و باغون دی حدیقہ بانے پا ان خبر شی وچے دیوال دا چاپی رہی کنی آگی تیویلی شی غلبن غلازن گنو گر خوا غلازن احجار فی بساتین غلاز ونی و باغونو که یو بلکه نو تی درانی و دنگی و گدی و گدی ورنه نو تی یو بلکه خواه بلت که پده که خوک گران نشه ابن آغا بوٹی چه ده میوانه لاوی دزمک نراخی جی لگیا ده سارو و غیره ابا یو غستا ابا ده که نا دا آغا ابا نده گیا گانه دیده فاقی حاتی ہوں ابا تو بری نمانا ہوا یوں نزو تی پا مخ کے دلتے یو دو روایات ذکر شیوی دی جیرا انس بن مالک ہوئے جی عمر علیہ السلام عباسا و تولا فاقی حتن ابا پوری ہوئے قد علمنا مل فاقی حا فمل ابو منگتا پترہ چی فاقی حا صدی خدا اب پکی جا سی شیرے نبیہ ہوئے چیرا داخو تکلف تی چیئے ٹکی پوریا نخلے روایات سندن صحیح صحیح دی عدد شیخوی معنی دے دادا رد دے پاگا چاچے دا قرآن پا الفاظو کے تحقیق تا دا قرآن پا دا الفاظو تحقیق کے لگے ٹیمون خرچ کی دا قرآن دا دے مقصد دا قرآنو فکر کول نہیں تحقیق کول نہیں آسے بس عمل ممل نکی واسے لگے تحقیقو نکی او بکر صدیق ہم دے پا تفسیر کی توقف اختیار کر لے کنا دا نچہ اگر نور دا ابن سمانا دا کنا دا وَلِعْنَعَمِكُمْ مَتَعَنْ دا مخی جزے کر جو دا ستاسو دا فیدے دا پارے دے مطاع دا دنیا فیدے چھے کم سامان دے تا مطاع ہوئی ستاسو دا فیدے دا پارے دے وَلِعْنَعَمِكُمْ ستاسو دا سارو دا فیدے دا پارے دے اجا مخی بیان جو مطاعن دا ضرورت نازعات کے مخی ترشی ہو کتاسو دا یادی ذکر دا سیزو نجی دی کنا صدا انسان و خوراک دے صدا زناور و گیا گانے دی فیضا جاتی صاخان کرے چراشی اغچغا غگونا کڑا ان کی
حال د قیامت دلته شروع کیږي ها 33 آیت دنیاوی امور ذکر کړل نہ اس پس حالت د قیامت ذکر کی ہاں چراغی تیارے کے وقت خرچ کے ادارے مانو تیارے ہو کے تو بری پا اب کی ویج ما تاکلہ البہائم من العشب والنبات رست روت لوگ کتابوں سے نہ تشوی ما کنا سیزن میدان تے پوجے لکھلو دا گوگل کنا ہاں ہم بچ درس گو پوجے رماما کے دو پروتے جات صاخ صاخ لفظی معنی کو النفخہ امام بیضاوی لگی النفخہ ادویم شپیلے ہو علی شی الصاخہ مراد دین ادویم شپیلے ہو خل دیخا فیدا جات صاخ اگر دویم شپیلے چی راشی کنم نا اسم دے دا قیامت دو نمون نیو نم دے او چگی وخلو دو بلی کی تو بری لکی صاخ فلان لصوت فلان اذا استمع لہو چی آواز اوشی ابلو دا وکی دو اگر ووری اگر تیر چگی تا وقت تیلوڑی شی آغا آواز آغا تیز آواز کنا آغا شپیلے دو متے دے سر وغل چا گونا کرنی وق بن کی سر دا زور سر اور دلی کی گی دغی تیوی لکی گی ساخا سوت چکم دی ہوا ساخ سوات سر خا اللہ پا دے بان اخپل بندگان لری ابن عباس وی اخپل بندگان لری دا قیامت دا نمون نیونم دے اللہ دے عظمت بیانی گورے چا دا گورے دیر دوی شیر گورے معمولی سیزن رو گورے سند کے دل کلام اشتارے باہر کیف اور دل دکے دا ازا جزا محضوب توی خام چکل آغرا شی کنن مشغول بشین شی ہر انسان پخپل زان باندے آغرا شی کنن ازا جات ساخا نکل چی را شی اغتی دا چگا نسو ہر انسان پزان باندے اختشیم اخت بشی سنگا یوم یفر المرء او پدی طریقہ جب کم مرض باندے یفر او تختی وال مرء ہر سڑ یار ہر بنی ادم میں نخی ہی دخل رور نام و امی ہو دخل مور نہ بتختی ہوا ابی ہو دخل پلار نہ بتختی و صاحبتی ہو دخل خزن بی بی نو بنی ہو دخل زامن نام لکل امرئن لکل ان د پارا امرئن د ہر یو تن منہم پدی کی ددیگ د ہر یو تن یوم دن پد غرض در قیامت پا دی رضا در ساخی پا دی رضا شعنن حالت پوی جدا حالت تی یغنی ہو چی دی بے دبل نمشغول کردی دبل نبی دی اڑاولی پزان بانے باختیم در بیل غوریم در ساخی چی راشی امام تو بری مانے کی نپا دق رض باندے تخت با مام انسان دخپل رور نا ولی مور نا دی وجدی ولی دی تختی یہ زمانہ دس شی مطالبہ نکی یا سے ظلم نے پیوبل باندھ نکڑی دی حق دیوبل والے رہا حق مطالبہ رانو نکی دد بو وجہ دل تک امام تو بری ذکر کڑی دی یوبل بان سے حقوق تھی ظلم و زیادتی کڑی دی یا زمانہ سے نیکی و نغوڑی ادا اگر محبوب انسانان دے انسان تا دے دین اول تختی خواہ وی ترتیب پا دے کے اغدا سے دے چا زیاد حقوق درور خورد کی دیشی بیا دا مور زکا چاہا کمزور دے بیا دا پلار حقونا خلق گوری خواہ چاہا حقونا دیر دی اور پا حال دا بودا والے کے اگر دیر زائے کلی شی پلار بودای بیا نیش خوختے کنے بیا دا خذ چی دے نمین دا وجنا ہو حقونا ادا کی خواہ دا غیر دا کمزور والی دا وجنا اغدا نکی یا دا بل خذ دا وجے حقونا دے یا خذ برباد کی اور بیا دا زامنو حقونا برباد کلی کنے آگی تے دینی تربیت نہیں ورکڑے ذکر دے تخی دا رنگ دا فرار دا دے وجہ نا ام دے چہ ہر انسان دا زان نا دا زان پا غم کی دمرا مشغول دے چہ سمرا احب فلحب محبوب کے محبوبان کے زیاد محبوب دے گا نا نا آگا با دا دن ایرشی آگا با ایرشی پا زان بانے با دمرا اختی کا نا چیرہ کا زان با دی ایری دا دبا یوشانی حالت پہ یوغنی حتبلن میں پر واکڑی حدیث ہوگا نا چار سڑے با قیامت کے بربند ایشی بھی ہوئی ابل تبنو گوری انا سڑے پزا نختی بل تکم دے کتی شی وجوہن باد مخنو علا یا میں دن پدغت مصفرتن روخان بوی رانا کا ان کے بوی دعا حکتن خندیدن کے بوی دا ہر یو تند پارا دا غچی من ڈیوی دا یو بلنا کنا پدغت باندے یوزان لحالت بوی یغنی حشدے بے دا بلنا بے پروا کردی
شان ان حالت پہ یوغنی چې دبل نه مشغوله کړي بے پروا کړي ټول معنی کول شي امر یغنیه و یشغله عن شان غیره دا پرز د ساخه را ها پرز د ساخه دا سړی اخی و امه و ابیه د امر ان کې دغه ته اشاره ده سړی به خپل خور او ورو مور دینه شان امر یغنیه زمخ کې وځو و وجوه یوم از مسفرا دلته اوس تقسیم کې دخل کو دوه ډلو ته قیامت کې وخت لګ دوه ډلې شي ځکه چې دی دنیا کے قرآن سره دو قسمه رویہ کولے او سم خلقو ناغی مخونه پڑکی گی قرآن منو صحابہ وغیرہ شو او دا قرآن نمنون کیو ناغی مخونه بطوری خوا نمخونه چی چا سپین دا غیل بزیر ورکی نمخونه چی چا تور دی پا آخرت کی دوڑ پی پرتی کنا آغیل بیر ورکی دلتنا دو فریقو حال دے اول بشارت تے وجوہن بعد مخونه مخونه والا خوا وجوه یوم اذ مسفرا ضاحکۃ مستبشرا ضاحکۃ خندیدن کی بوی مستبشرۃ خوشالیدن کی بوی 38 تقسیم دے دخل کو پہ قیامت کے دو قسم نو دگا نا پدی ایتن کی اول قسم ذکر کی کم جسو تو نازعات کے ذکر شیو من خاف مقام ربہ آگ کسان دیہا آگی تے بشارت تے مسفرۃ رڑاو لبئی د دې یو سبب دا دی چې مخ به دې پړکی کې دې په صحیح طریقې سره چار دام کړی ښه وجوه یوم اذن مشرقه مضیئه روحانه بئی پړک وهونکې بئی مان تو بری مان کی مضیئه من اسفار صبح لکه دا سبا د رڼا غونته کې ښه سار جگہ ما رڼا خیجی ضاحکۃ دحک په اصل کې دخلی صفت ته خلو سړی چې خان دی کنه دحک خاندا ته وی کنه نو مخونو ته نسبت د ملابست د وجه نه دی چې دواړه یو شان یوځای دي جوختي که نه خندا د خولې هغه مخ باندې ښکاره شي که نه یا د هک په معنی د خوشحالۍ سره دی مستبشره د خوشحالۍ آثار د مخ په سرمن کې چې ښکاره کیږي ته مستبشره وي که نه و وجوه یوم اذن علیها غبر بعضې مخونه چې دي مخونو والی مراد دی اصل کې یوم اذن په دغه ساخې پر ورځ باندې ساخه علیہا پاغے باندے خبرتن دڑ بئیم ادرے آیتوں چری 40 41 42 دے کے حال لگا چا ذکر گئی اگر دے مڈلا چاہیے تے سورت النازعات کے اما من تو اگر ویلو خا دا قرآن منکر دے دا دنیا کے قرآن سر ڈر بد کی دا کافر دے کنا آگے باندے با دڑی ہا علیہا غبرا دا مقابل نہ مسفرتن کی ویلے دیکھا تامخ کی ہوئی کہ نمباز مخون بروخانی ہاں اور روخان چیری اگر وجوہ المومنین دی امام تو بری لکھی اور داچت گن پہ پروت دے کن علیہ غبرہ دا وجوہ الکفار دی دا مخون دا کفار دی ہاں آگے باندے با دوڑ پرتی کدورت پہی خبگان با پا آگے باندے پروتی ہاں تر حق و ہاں پٹی بردی دی مخون لا قطرتن توروالیم پٹھی بدی تور والے ہاں الغبرا تا قطر وی غبرا دا کنا دوڑی دی دوڑی اگر دوڑ دا وجہ با تور خا قطرا تور والی تا ویلی شی چو دوڑا تور والے اجا مخ باندے جمع شی نا دیر بدرنگ کاری بیادا مخ چا تور میں پہ دوڑن پرتی بل قول پدے کے دارے چا قطرم دوڑی تا ویلی کی دا تو بری دل تلی کری دی لیکن آغا دوڑا چا دزمکن آسمان طرف تا خیجی برا آغی تا قطر ہوئی قطرا او کما چې د بارې نخکت را گوزی گی ناغی تا غبر ہوئی ندی پر امخ پا دوار یو دیشی بی پوش بی قطرا دلان دی نبر ازی غبر دا بارې نلان دی رازی خام قطرا غبر قطرا تو بیزاوی معنی کی توروالی او تیرے بردی پر امخ بانی پرتی ترہ قوها قطرا یغشاها سوادن و ظلمتن توروال بئی پی او تیرے بئی پی اولائے کا دغ کسان دا سبتن و والد آمخ کے ذکر شو مہون بے توری او دل بئی پی نحمل کفرہ کفرہ دا کافران دی کفرہ دا کافر جمع دیکن دا کافران دی دا قرآن منکر دی الفجرہ فاجران دی نافرمان دی الکفرت الفجرہ پہ ادبار دا قدی سر کافر دی خوا او پہ ادبار دا عمل سر فاجر دی
دی د کفر سره سره فجور چې کوم دی هغه جمع کړی دی ها صفت د کوم خلکو بیان شو کنه دا کافر بالله العظیم دی دنیا کې دغه د دین نه دا نافرمان دی دی د ګناونو سره پروا نه کوله دغه په محارم باندې په حرام بسواره ګرځیدل بندگانو سره هم بد کړی دی نبا دې کول نه ځکه هم خونه وی تور دی کنه سبزی مانو کم کپڑے رہ ملکم بس عبس و تولا انجاہ لاما عبس خفشو نبی تا زمیر دا چے کہا تندے چونو لو تبیلی شی عبسو و تولا و مخی اگردو پدے ویا چراغ دلڑن دو و ما یدری کل علہو یدکا و ما یدری کل سسی تالا پوے درکڑے دا اے نبی لعلہو شاید چدا صحابی یا دا دا کافر چدے یا زکا دے پاک شی نچ صحابی تیرا جے کے نور ترقی کی کنا یا زکا چ صحابی کافر تیرا جے کے شاید چے اسلام قبول کیتا تسوی خبر در کڑے دے او یا ذکر یا دین نصیحت و اخری فتنفع ذکر فید اور کی دل نصیحت اغستل اما من سا نہ ہر شاغ تن دے جان بے پروا کڑے دے دین نہ فان تلو تصدن اے نبی تدا نغت پیش پیش کے اما علیک اللہ زکا پتا اڑو سو گناہ نشتا دے اللہ زکا چ دا کافر اڑو پاک نشین پتا دے سو گناہ نشتا واما من جا کو ہر چا کستے چرا دی دا تیا سا چا منڈی وی شوق لری دین سرام وہ ہوا یخشا او دے یرم کی یری گم فان تان ہوتا لہن تے نبی تدا غنا جان گورا غفلت کے سستی کے غافل کی گیا لا پرواہی دا غنا کھارا کے دا نہ بکر کلا دا سنی دی بکر انها تذکرہ ہے کہ نندا قران چے دا صورت چے دا خبر چے دا نصیحت تے گورے ومن شاء ذکر سو چھ واڑی نصیحت تے وے یاد کی دا نصیحت چے فی صوف مکرمہ بپانو عزت مند کے لیے کلی شوی دے مرفوعات اچت عزت والے دی اچت دی مرتبہ کے متطہرہ پا کے ساتھ لی شوی دی بی ایدی سفر اپ لا سنو دے لکن کے ملائکو کی دی کرام عزت مندی بررنے کان دی ہلاک دی گلی شاہ انسان سو ملوی کافر دے تباہ دی شی او تعالی منت خود نے کی جزا زو تخیرے ہو گئے کنا ایا اللہ پہ حکم لگو دے بتا باقی کی خا اخبار دے اللہ طرف نہ یا دعائے شر دا بندگان دے تعلیم ور گئی من ایشن خلق دے سسز نے دے پیدا کرے دے لگ سوچ کی کنو گورا من نطفہ دا نطفے نے دے پیدا کرے خلقوت خود روح کا خلقہ فقدرہ دے بیا پیدا کرے دے علق او دم مدغینا فقدرہ ان اندازہ کرے دے دے دا دو قسمت لی کرے دے یا دا اندامون اندازہ کرے دے ثم سبیرا بیا لا دا درا و تو یا اللہ رضا جن یا سر ہو سانا کرے دا سم ماما تو ہو بیا دے مل کرے دے فاقوارن خبر دے بوتلے دے سم میدا شان شرا بیا کہا چاہو وڑی دے بروچت کی کلا دا سستین دا پکا دے خلد تیاری پکار دے لما یق دے ما مرا دے انسان چرے چرے دے پورا کرے آگا کھا چرے دے حکم کرے دے آگا اللہ نو دے گوری پنے در دے برات انسان دے گوری خپل خوراک دا دے کیفیت تا دے گوری پا کما طریقہ مگ را بیو دے پرا بیو لے بیا چوڑے دا مگ از مکا پا چولو را ٹکولی مگ پاگے کے دانے انگور و ترکارے و زی خونو و کجور بیا و باغونا گن و گورو گیا گانی میوی مگریز تیوا با گیا گانی ستاو دا پیدی دا پارا ستاو دا سارو دا پیدی دا پارا کرا جرا چی ساخا و گونا کنا ان کے اگر روز چی دیر تیاری ہو کے گورے اگر دا سی روز دا ساخا چی بدا غرز بانے با تختی ہر انسان دخبل رورنا و دخبل مورنا و دپلارنا دخبلی خزینا با تختی دخبل زامونا دا پارا دا ہر یو سڑی ہر یو سڑی پدی کے رامخ کی جزی کرجو من ہم پدی کے یو میدن پدا غرب دے ساخہ پر از باندے شعنن یو حالت پا وجودا یو غنیش دے بے دا بل مشغول کلی پزان با دے اختی پدا غرب باندے وجوہ ہن یو میدن مہونا پدا غرب باندے باز مصفرت نڑاک ان کے بجدا و ممنانی خندی دن کی بئی و خوشاری دن کی بئی وجوه نو باد مخونه په دغه غرزم علیها غبر باغ به دړي تر حق ها قطر پټي باغ له شرمندگی او تورواله اولایک هم الکفات الفجر داخل کې ذکر شو دا کافران دی او نافرمان دی.